салом шунавандагони азиз, хабарҳои ин соатаи тоҷикистон ва ҷаҳонро мустақиман рӯи мавҷи радиои муҷир мешунавед. имрӯз панҷшанбе 23 апрели 2020 сол аст. зиёда аз 20 кишвар ва қаламравҳои доимии аҳолинишин ё худ ҷазиракишварҳо дар кураи дунё ҳоло ҳам аз коронавирус оре ҳастанд. рӯйхати мазкурро рӯзи чаҳоршанбе 22 апрел рӯзномаи бритониёи Daily Mail таҳия кардааст. طبق معلومات آخرین در 15 کشور و 11 جزیره‌های اهالی‌نشین یگان حالت سیرویت‌شوی به قید گرفته نشده است. خبر می‌دهد لنترو. با رویخت دولت‌های بی‌خوف از ویروس کرونا، کومور، کریباتی، لسوتو، جزیره‌های مارشال، دولت‌های فدراتیوی میکرونزیا، ناورو، پالاو، جزیره‌های سالومون، جمهوری تاجیکستان، تانگا، ترکمنستان، تووالو، وانواتو و کره شمالی هستند. منطقه‌های دومی اهالی‌نشینی که تا حال در آنجا کرونا وجود ندارند، پیتکرن، سنت هلنا، جویزاوی و تریستان دا کونخا، ساموای امریکا، ویلیس و جزیره‌های فتونا، سوالبارد، جزیره نورفولک، جزیره‌های کوکوس، نیوه، توکیلو و جزیره‌های کوکرو را در بر می‌گیرد. برای بعضی از آنها نقش حل کننده در نبود کرونا تخمین می رود که مکان جایگیرشوی آنها نقش اساسی را می بازد، چون جزیره کومور در ساحل های شرقی افریقا و تووالو باشد در نزدیکی های اقیانوس آرام جایگیری است. در کشورها و قلمروها چاره‌های فوری و قطعه‌ها برای پیشگیری پنجشنبه احتمالی ویروس کرونا اندیشیدند. همزمان خبر داده می شود که بعضی کشورها درباره حالت‌های سیرویتی این اپیدمی رسما از نبود آن خبر می‌دهند. وسایل اخباری عمومی کره شمالی با اصرار تاکید می‌کنند که در کشورشان یگان حالت سرزدن ویروس کووید 19 به قید گرفته نشده است. درچند در کره جنوبی همسایه نزدیک کره شمالی زیاد از 10,000 حالت سیرویت یافتن آدمان از این ویروس به قید گرفته شده است. در نوبت خود پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی رحمان در پیام شادباشی خود به مناسبت ماه شریف رمضان تاجیکستانیان را اطمینان داد که در کشور ویروس کرونا وجود ندارد. در قرغیزستان شماره گرفتاران ویروس کووید 19 تا به امروز 631 نفر را تشکیل داده است که 162 نفر آنها کارمندان ساحه طب می باشند. گفته است معاون وزیر تندرستی قرغیزستان نوربولات اوسنبویف به خبرنگاران. امروز 38 نفر بیماران شفا یافته از کرونا به بیمارخانه ها جواب داده می شوند، اما 19 حالت نو دیگر سرزدن ویروس کووید 19 در یک شبانه روز اخیر به قید گرفته شده است. تفاوت بین این رقم ها تمایل خوب را نشان می دهند، گفته است معاون وزیر تندرستی قرغیزستان نوربولات اوسنبویف. امروز در قرغیزستان شماره شخصان مبتلای کرونا 631 نفر را در بر میگیرد که از آنها 162 نفرشان کارمندان ساحه طب و 12 نفر کارمندان مقامات حفظی حقوق می باشند و تاکنون 8 نفر بیماران از این ویروس فوت کردند. طبق معلومات پیشکی تقریبا 9000 نفر آدمان با سیرویت شدگان تماس مستقیم داشتند که همه آنها تحت کرانتین 14 روزه قرار گرفتند. خبر می‌دهد وزارت تندرستی قرغیزستان. در رابطه با سرزدن این بیماری در این کشور حالت فوق‌العاده عمل می‌کند. در شهرهای بشکک، اوش، جلال‌آباد، نارین و 4 ناحیه علاهیده دیگر این کشور مقامات از ساعت 9 صبح تا 6 صبح تا روز 30 اپریل سال جاری محدودیت رو را جاری کردند. قابل ذکر است که در مجموع اکثریت سیرویت یافتگان در قرغیزستان پس از سفر حج و به عربستان سعودی و دولت کویت سیرویت یافتند. خبر می‌دهد رسانه‌های قرغیزستان. تحولات این ساعت تاجیکستان و جهان را مستقیما شنیده استاده از قرغیزستان به امریکا می رویم. پرزیدنت ایالات متحده آمریکا دونالد ترامپ قرار را امضا کرد که مهاجرت را به کشورش بنابر پاندمی کرونا موقتا قطع می‌کند. دونالد ترامپ این تصمیم را با ضرورت نگاه داشتن جایهای کاری و ذخیره‌های موجوده طبی برای آمریکایی‌ها شهر داد. این به آن کفالت می‌دهد که آمریکایی‌های بیکار در همه پهلوهای زندگی وقت یابند کار کنند تا اقتصادات ما برقرار شود، گفته است دونالد ترامپ در بریفینگ خود با خبرنگاران در کاخ سفید.
قبلا دونالد ترامپ گفته بود که این قرار 60 روز را در بر خواهد گرفت و در صورت ضرورت آن را تمدید خواهد کرد. قرار مذکور شب 24 اپریل اعتبار پیدا می‌کند. در قرار منع مهاجرت به آمریکا استثنا شده است ورود کارمندان ساحه طب و نمایندگان دیگر اختصاصات که در مبارزه بر ضد پاندمی کرونا ویروس لازمند و اینچنین خویشاوندان نزدیک شهروندان ایالات متحده آمریکا. همزمان همگونه کوشش پرزیدنت دونالد ترامپ درباره بازداشت قبول مهاجران قانونی به کشورش میتواند در یک مورد بحث دادگاهی قرار گیرد، زیرا مهاجرت به ایالات متحده آمریکا طبق قانون‌های فدرالی تنظیم کرده می شود. حالا آمریکا از روی سوریه به کرونا ویروس در جهان در جای اول می ایستد. شماره گرفتاران این مریضی در آمریکا به 840,000 نفر رسیده است. تعداد فوتیدگان بنا به خبرها از 46,000 نفر گذشته است. خبرهای روز را ادامه می‌دهیم و نظر می‌کنیم به جمهوری مردم چین. بنا به سخنگوی گفته وزارت امور خارجه چین خوا چونگ یونگ، جمهوری مردم چین تصمیم گرفته است که به سازمان عمومی جهانی تندرستی برای مبارزه با سرایت کرونا ویروس نو کووید 19 30 میلیون دلار جدا کند. چین تصمیم گرفته است که برای دستگیری مبارزه با اپیدمی گلوبالی کووید 19 از جمله برای بهتر به راه ماندن فعالیت و رشد سیستم‌های تندرستی کشورهای در حال رشد به سازمان عمومی جهانی تندرستی 30 میلیون دلار علاوگی در شکل کمک جدا کند. نوشته شده است در صفحه توییتر سخنگوی وزارت رابطه‌های بین‌المللی چین خوا چونگ یونگ. قید کرده می شود که 11 مارس سال جاری به سازمان جهانی تندرستی جهت مبارزه به امان بر ضد ویروس کووید 19 جمهوری مردم چین 20 میلیون دلار جدا کرده بود. در این لحظه مهم دستگیری سازمان عمومی جهانی تندرستی جانبداری بسیار جانبه و همبستگی بین المللی را در بر خواهد گرفت، نوشته است خوا چونگ یونگ، سخنگوی وزارت امور رابطه های بین المللی جمهوری مردم چین. حکومت یمن از فدراسیون روسیه درباره مبارزه با پنجشنبه ویروس کووید 19 درخواست کمک کرده است. خبر می‌دهد ریا نوستی از قبل سفیر کشور یمن در روسیه احمد سلیم الوحیوسی من موقع روسیه را که آتشبس ما را پذیرفته است نادیده گرفتن نمیتوانم تا تمام کوشش ها برای مبارزه علیه پاندمی کرونا ویروس روانه کرده شده است. ما رویخط تجهیزات و داروهای ضروری را که در این شب و روز مشکل به مردم یمن لازم هستند به حکومت روسیه سپاریدیم و انتظار کمک هستیم، گفته است سفیر دولت یمن در روسیه احمد سلیم الوحیویی. برای خط درخواست کمک حکومت یمن ارسال شده به روسیه تجهیزات‌های نفس‌دهی صنعی، نقاب‌های طبی، لباس‌های روی پوست برای طبیبان، دستپوشک‌ها، عینک‌ها و دیگر محلول‌های ضد ویروسی داخل می‌باشند. پس از سر زدن کرونا ویروس حکومت یمن همه چاره‌ها را به مانند دیگر کشورها موافق قاعده‌های فرموده سازمان عمومی جهانی تندرستی اندیشیده است. از سبب مناقشه‌های دوامدار شماره سرایت یافتگان به ویروس کووید 19 حالا متاسفانه در یمن دقیق نیست، تاکید داشته است سفیر جمهوری یمن در فدراسیون روسیه. قبلا ائتلاف عربی با سروری عربستان سعودی اعلام کرده بود که 9 اپریل در پاسخ به دعوت سازمان ملل متحد برای آتشبس جهانی در پنجشنبه کرونا ویروس آتشبس 2 هفته‌ای در یمن را آغاز خواهد کرد. مبارزه نظامی سیاسی در یمن بین حکومت و شورشیان از سال 2014 باز این جانب ادامه دارد. از ماه مارس سال 2015 ائتلاف نظامی کشورهای عرب تحت رهبری عربستان سعودی در پهلوی حکومت یمن برای مبارزه با شورشیان ایستادند. خبرهای روز را مستقیما ادامه می‌دهیم. ایالت میسیسیپی آمریکا بعد از ایالت میسوری دومین منطقه آمریکاست که علیه جمهوری مردم چین به خاطر پنهان کردن معلومات درباره کرونا ویروس به دادگاه شکایت برد. در این باره دادستان گنرالی ایالت میسیسیپی آمریکا لین فیچ خبر داده است.
ба гуфтаи додистони аёлоти Миссисипи, Штатҳои Муттаҳидаи Амрико, аз сабаби сиёсати нодурусти Ҷумҳурии Мардуми Чин шумораи зиёди сокинони аёлоти Миссисипи зарар диданд. Сокинон ҷойи кор, даромад ва зиндагии ороми худро аз даст доданд. Болои ин ҳама шумораи беморон рӯз аз рӯз меафзояд ва нафарони зиёд дар ин эпидемия наздикони худро аз даст доданд, ки ин ҳама аз ҷониби Чин рух додааст ва Ҷумҳурии Мардуми Чин дар ин маврид бояд беҷазо намонад. Таъкид кардааст Элин Фич, додситони генералии аёлати Миссисипи, Амрико. хотиррасон мекунем, ки тарихи 21 апрел низ додситони генералии аёлати Миссурии Иёлотҳои Муттаҳидаи Амрико Эрик Шмидт низ бар зидди Чин расман ба додгоҳи олӣ шикоят бурда буд. додситони аёлати Миссури низ ба мисли додситони аёлати Миссисипи Чинро ба талафоти азими инсонӣ, ранҷу азоби одамон ва такони ногаҳонии иқтисодӣ дар ҷаҳон айбдор мекунад. ба гуфтаи додситон, ҳукумати Чин ба тамоми олам дар бораи хатар ва табиати сирояти коронавирус дурӯғ гуфт, шоҳидонро хомӯш кард ва барои пешгирии паҳншавии беморӣ каме кор кард. намояндаи вазорати корҳои хориҷии Чин Ген Шуанг ин даъворо масхара карда, мурофиаи додгоҳиро қалбакӣ номида қайд кардааст, ки барои баргузории чунин мурофиаҳои додгоҳӣ вай ҳеҷ гуна сабабе намебинад. дар давраи авҷи коронавирус Пекин борҳо аз ҷониби Вашингтон танқид шудааст. дар моҳи март президенти Иёлоти Муттаҳидаи Амрико Доналд Трамп Чинро дар он айбдор кард, ки ҷомеаи ҷаҳониро дар бораи хуруҷи коронавирус сари вақт хабардор накард. ба гуфтаи президенти Амрико, беҳтар мебуд агар мақомоти кишварҳои дигар дар бораи ин чанд моҳ қабл огоҳ карда мешуданд. дар аввали апрел идораи иктишофии Иёлоти Муттаҳидаи Амрико гузориши махфӣ ба Кохи Сафед пешниҳод кард, ки Чин миқёси воқеии эпидемияи коронавирусро дар кишвараш пинҳон медорад. дар ин бора Рамблер хабар медиҳад. сомиёни азиз, шумо хабарҳои ин соатаи Тоҷикистон ва ҷаҳонро мустақиман рӯи мавҷи радиои Муҷир шунидед. дар соатҳои баъдӣ мо шуморо бо хабарҳои тоза ошно хоҳем сохт. бо мо бошед.